5 منٹ پڑھݨا صرف، کوئی نہیں لمبا پڑھݨا، مختصر۔ دعا برائے ظہور امام زمان علیہ السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ۔ نہیں پڑھݨ ݙیندا پیا، میں اعلان کراں۔ مومنین کرام، تسلی نال ٻہو۔ ذاکر فیاض حسین قیامت وی ٻیٹھن، ذاکر ساجد حسین بخاری آپ ڈیرہ اسماعیل خان ہی پہنچ ڳئن۔ من ساعة الليل والنهار وليه وحافظه وقائده وناصره ودليله وعينه، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا۔ یا رب محمد وآل محمد صلی اللہ علیہ وسلم۔ بآواز بلند صلوات پڑھو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، بآواز بلند نعرۂ حیدری، صلوات بآواز بلند پڑھو۔ ٹائم بالکل مختصر ہے، کوئی لمبی چوڑی مجلس نہیں پڑھݨی، صرف دعا دی خاطر حاضر ہوئے ہیں۔ میں پیا آہداں بے بہا میکوں رزق ملدا ہے علی ولی دے قدم دے تلے۔ بسم اللہ کراں۔ بے بہا میکوں رزق ملدا ہے علی ولی دے قدم دے تلے۔ حسین میݙا نصیب لکھے، کرسی ہے لوح قلم دے تلے۔ قسم خدا دی نی چین ملدا، اے میکوں باغ ارم دے تلے۔ اے بنگلے کوٹھیاں نی بھاندے میکوں، سکون ملدا ہے علم دے تلے۔ بسم اللہ کراں، صلوات پڑھو بآواز بلند۔ آؤ بھائی، بسم اللہ کراں۔ ہک سوہݨی جئی صلوات پڑھو، میں قصیدہ سݨواں۔ بسم اللہ بابا۔ حسین بادشاہ تہاکوں وسدا رکھے۔ بسم اللہ بابا۔ گھر وطن دعا کرݨی بابا۔ بسم اللہ کرم مرشد، زندگی ہووے۔ بسم اللہ کرم، بزرگ دعا فرمیسن۔ قصیدہ سݨوینے، درجات بلند ہوون۔ سلطان الذاکرین بابے احمد بخش بھٹی دی قلم دا لکھا ہویا۔ بسم اللہ کرم۔ بسم اللہ۔ جوڑی جیوی، تیݙے مومن وسدے راہون، نعرہ نئیں پئے مریندے۔ بسم اللہ کراں، درجات بلند ہوون۔ سلطان الذاکرین بابے احمد بھٹی دے فرمیندن، میݙے مولا علی دا اے محتاج زمانہ، ہے محتاج زمانہ، میݙے مولا علی دا اے محتاج زمانہ، ہے بسم اللہ نوکر۔ او میݙا سئیاں، میں آکھے بھیݨ بھرا کݙاں تاں وسدے آئن۔ بسم اللہ کراں۔ مولا چاچے امداد حسین خان دے درجات بلند کرے۔ چاچا سئیں، ممبر حسین دی عظمت دی قسم ہے، وسدے آئن تاں جڳ توں وکھرے وسدے آئن۔ ممبر حسین دی عظمت دی قسم ہے، اجڑن تئیں اجڑن، بھرا دا کفن کوئی نہیں، بھیݨ دی چادر کوئی نہیں۔ بسم اللہ۔ چاچا سئیں، ممبر دی قسم ہے، وسدے آئن تاں جڳ توں وکھرے وسدے آئن۔ اجڑن تئیں اجڑن، قبراں نال قبراں نہیں رلیاں۔ کر قتل میں سامݨے، او میݙیاں بھیݨیں کھڑیاں، کنڈ کر کے خنجر چلائے۔ او میݙی 4 سالاں دی دھیاں ڳئی نات زلفاں وچ، زلفاں وچ پا۔ بسم اللہ، بسم اللہ۔ بسم اللہ بابا۔ سیداں دے کر قتل نہ سامݨے، او میݙیاں بھیݨیں کھڑیاں تے کنڈ کر کے خنجر چلائے۔ او میݙی 4 سالاں دی دھیاں ڳئی نات زلفاں پا۔ سیداں دے توں ضرباں مار، وا میں اف نہیں کرنی، ایہا درد ڳیا ہم کھائے۔ او میں ایں دنیا تے کیا کرݨا ہے جتھاں نہیں آبا، عباس بھرا۔ بسم اللہ۔ سیداں دے ظالماں تیں ڳاوݨا ہے، میں کس ونڄݨا ہے۔ تیݙی منت کرینداں ہک لحظہ میکوں قتل نہ کر، تے میں کرݨا استقبال، میݙا نانا آ ڳیا ہے کربل وچ، او گھن دھی اپݨی کوں نال۔ او دل نازک ہوندن ماواں دے، دنیا تے قائم مثال۔ او میکوں ماں دے سامݨے قتل نہ کر، میں